امروز 4 سپتامبر از این قرار است. بودی قیمتی از کجا می‌وزد؟ خودسری یا عامل‌های بیرونه؟ نرخ ارد در بازارهای تاجیکستان دیگر بار بالا رفت. لینچه ارد میگیریم، روغن میگیریم، با همین تمام میشه. دیگه چی میمونه؟ تو معاش دیگر نمیرسه اشکالی بده این. برخورد منفعت‌ها رقابت را از بین برد. بانک جهانی خدمات علاقه را مانع رشد اینترنت در تاجیکستان نامید. و بوی غلیظ و پشه زیاد پرتوگوی بین ده صدها خانواده را در نویه رودکی به تنگ آورده است. من بیزار شدم، نه عبید خوب، نه سر خوب، نه بید والک بیزار شدم امروز. در بازارهای تاجیکستان قیمت ارد یکی از محصولات اصلی استعمالی دیگر بار بالا رفته است. از 20 تا 30% افزودن نرخ ارد بیشتر از همه به همیان صدها هزار مردم کم بیزوات ضربه میزند که به سختی پول مییابند. مردم زیادی برای زندگی و خورد و خوراک روزانه کمتر از $1.5 خرج میکنند و طبیعی است که کمترین تغییرات در نرخ برایشان ناراحت کننده است. همکاران ما که موضوع را تحلیل کردند میگویند مقامات عامل‌های بیرونی و داخلی را سبب بالاروی قیمت نام میبرند. بالاروی قیمت ارد در یک هفته اخیر مایه نگرانی مردم شده است. چند هفته قبل یک خلطه ارد 165-170 سومانی بود. حالا تا به 200-210 سومانی رسیده است. 300-400 سومون میگیریم. چی میشه؟ مثلا لینچه ارد میگیریم، روغن میگیریم، با همین تمام میشه. دیگه چی میمونه؟ تو معاش دیگر نمیرسه اشکالی بده این. برای همین قیمتی بزرگ بیاد نرخ بلند شده ایستادن. خیلی خیلی خوب نیم زندگی مجبور نگیری نمیشه. ارد یکی از محصولات اصلی استعمالی در تاجیکستان است و دسترخوان تاجیکان را به نان تصور کردن مشکل است. آژانس آمار تاجیکستان میگوید سال گذشته هر عضو یک خانواده در تاجیکستان به حساب میانه تا 120 کیلو محصولات نانی و یا خمیری استعمال کرده است. با زندگی ساکنان البته ضرر جدی میرسونه که بیچاره پول نیاورن ارد نخرن. همه این تاجیکی ما همین ارد میخره. تاجرانی که به واردات و فروش ارد مشغولند میگویند بالا رفتن نرخ ارد به کشور وارداتی وابسته است. ما پرسیدم از زبان برای چه قیمتی؟ برای که میگه در جمهوری قزاقستان گندم بالا، نرخ گندم بالا رفت. میپرسن مردم میپرسن برای چه قیمتی؟ ما را طرفدار نیست که قیمت بشه ارزان باشه. ما را طرفدار. نرخ بلندترین ارد در یک از بازارهای بزرگ دوشنبه 200 سومانی بود، اما تاجران میگویند در بازارهای دیگر ناحیه ها ممکن است قیمت ها بلندتر باشند. اصلا میفروشن خیلی جای گفتگی میفروشن 200 هم میفروشن 200 آلی بوش سرخ 200 ارد بوش. اقتصادشناسان میگویند عامل اصلی بالا رفتن نرخ به تابستان گرم امسال ربط دارد که به حاصل گندم تاثیر منفی گذاشته است. گرمی زیادی که مثلا با همین خوجگیدارها نمیرساند که یک پخته رسد یا اینکه یک حاصل خود خوب را از همون گکتر به دست آورد. مقامات رسمی هم میگویند عامل‌های بیرونی و داخلی سبب بالاروی قیمت‌ها شده است. نرخ غله 38000 تانگه تا 46000 تانگه را مسئولان خدمات ضد انحصاری تاجیکستان قبلا گفته بودند که به سبب زیاد شدن طلبات به ارد جمهوری قزاقستان با استفاده از فرصت نرخ محصولات خود را بالا برد. تاجیکستان سالانه به 2 میلیون تن محصولات غله‌دانه نیاز دارد و حدود 1 میلیون آن از داخل به دست می آید. بقیه را تاجیکستان از قزاقستان وارد می کند. رو می‌رویم به موضوع دیگر. طربخانه شام قلعه واقع در حصار دوباره به فعالیت آغاز کرده است. در این طربخانه چند روز پیش ظرف گاز ترکید و 10 نفر را مجروح نمود. مقامات وزارت کارهای داخلی این حادثه را نتیجه رعایت نشدن قاعده‌های بی‌خطری نامیدند، اما مسئولان طربخانه میگویند ترکیش گاز یک امر تصادف بود. سرانگیزی نوروزشو و امردین اولیموف از محل حادثه گزارش تهیه نمودند. الان مقصد دارید گاز برآمد. بعد یک مینوت گذشت دقیقه در بین 10 ثانیه همون علو گاز برآمدگی درگیرید. ترکیش بالون گاز در طربخانه شام قلعه روز 1 سپتامبر در پیش چشم محسودین رخ داد. او خزینه‌دار طربخانه است. میگوید همگی 10 متر دورتر از جای حادثه قرار داشت و توانست از کام آتش نجات یابد، هرچند کمی از دستش آسیب دید. یگان مهمان آسیب ندیده،
фақат ҳамин коригарҳои ҳамиҷа баъди бирӯна ваҳм воима одам шоку сартани. таркиш дар ин тарабхона соатҳои 3:30 рӯз аз баллони гази моеъ ки барои пухтани ғизо оварда буданд рух додааст. баллон бо ғунҷоиши 20 кило газ дар ана ҳамин нуқта қарор доштааст ва тавре шоҳидон мегӯянд ин баллон даридаву газаш берун мешавад ва чун ин нуқта ба ошпазхонаи тарабхона наздик аст, газ оташ мегирад ва дар натиҷа чанд нафар ҷароҳат мебардоранд. дар пайи ин таркиш 10 корманди тарабхона бо шумули ошпазҳо бо осебҳои мухталиф ба беморхона интиқол ёфтанд. 5 нафар пас аз муоинаву табобат рухсат шуданд. 2 нафар бо осеби сӯхтаи нисбатан сабук аз Ҳисор ба Душанбе интиқол ёфтанд. вазъи сиҳатии 3 нафарро табибон ниҳоят вазнин арзёбӣ мекунанд. Якташон аз 65% ҷароҳати сӯхта бардоштагиам дараҷаи 1, 2, 3 яке дигараш 60%, сеюмагиш 62%. вазорати умури дохилии Тоҷикистон 3 сентябр хабар дод ки ҳодиса 2 рӯзи пеш дар натиҷаи риоя накардани қоидаҳои бехатарӣ рух додааст. санҷиши омилҳои таркиш идома дорад. масъулини тарабхона мегӯянд қоидаҳои бехатарӣ дар ин ҷо ҳамеша таъмин аст. зоҳиран бинои тарабхона дар пайи ин ҳодиса осеби ҷиддӣ надидааст ва дари он ҳам ба рӯи муштариён боз аст. ҳама чимон қоидаҳо ҳама ҷобаҷо ин дар берун шудага газа вақти оварган дар берун шудага ин кор ҳозир мо ҳама чимон бехатара ягон чи неста ҳеҷ тарс неста ягон чи неста. тарабхонаи шоми қалъа воқеъ дар Ҳисор 15 сол боз фаъолият дорад ва бо мурғбирёнаш миёни сокинону сайёҳон маъруф аст. аз саросари кишвар сокинон меҳмонони худро барои зиёфат бо мурғбирён шоми қалъа мебаранд. ба гуфтаи масъулини тарабхона дар ҳодисаи таркиш ягон меҳмону сайёҳ осеб надидаанд. шумо барномаи хабари радио Озодиро тамошо доред. Бонки ҷаҳонӣ мегӯяд сиёсатҳои пешгирифтаи хадамоти алоқа дар Тоҷикистон боиси рукуди ин соҳа ва монеи ҷалби сармоягузориҳову рушди интернет шудааст. раҳбарии ин ниҳодро бексабур яке аз чеҳраҳои баҳсбарангез бар дӯш дорад. ин хулосаи коршиносони Бонки ҷаҳонӣ дар як гузориши васеъ дар бораи иқтисоди Тоҷикистон аст ки чанде пеш нашр шуд. ҳамкорам Абдулло Ашуров бо хулосаҳои гузориш ошно аст ва ҳоло бо мо дар студия қарор дораду омодаи суҳбат. Абдулло салом, хуб ба чӣ далел коршиносони Бонки ҷаҳонӣ ба чунин хулоса расиданд? салом шало. коршиносони Бонки ҷаҳонӣ дар таҳлили вазъи соҳаи мухобирот дар Тоҷикистон аз солҳои 2000 ба ин ҷониб ба чунин хулоса расиданд. дар гузориши Бонки ҷаҳонӣ гуфта мешавад соҳаи мухобирот дар Тоҷикистон ки дар оғози солҳои 2000 сарчашмаи рушди босуръат ва рақобати шаффоф буд, ҳоло рақобатпазириашро аз даст додааст. чун ба навиштаи муаллифон дар ин соҳа бархурди манфиатҳо вуҷуд дорад. барои мисол муаллифони гузориш навиштаанд солҳо боз хадамоти алоқа намегузорад ки ширкатҳо ба самти чин ва афғонистон ноқилҳои нурӣ ва ё оптикӣ бикашанд, чун ин гуна хато метавонист хароҷотро кам ва суръату сифати интернетро беҳтар кунад. Бонки ҷаҳонӣ аз чанд иқдоми ахири хадамоти алоқа низ ёдовар шудааст ки ба бовари созмон боис ба рукуд ё карахтии ин соҳа гаштааст, аз ҷумла таъсиси маркази ягонаи коммутатсионӣ ва водор кардани ширкатҳо барои хариди интернет танҳо аз Тоҷик Телеком, маҳдудият дар фурӯши симкортҳо, манъи алоқаи NGN, боло бурдани мизони андоз ва ҷорӣ кардани аксис дар соли 2013 ва татбиқи қоидаҳои андозистонӣ танҳо нисбат ба ширкатҳои алоҳида ба гуфтаи Бонки ҷаҳонӣ боис шуданд ки ширкатҳо зиён бинанд ва аз барномаҳои сармоягузории худ дар Тоҷикистон даст бикашанд. хуб ин масъала рӯшан шуд. Абдулло, хуб вокуниши мақомот ба ин гузориши Бонки ҷаҳонӣ чӣ буд? шаҳло мақомот дар Тоҷикистон маъмулан ба ин гуна гузоришҳо довталабона вокуниш намекунанд, аммо дар посух ба суоли Радиои Озодӣ масъулони хадамоти алоқа гуфтанд гуфтаҳои Бонки ҷаҳонӣ асосе надорад ва онҳо бо хулосаҳои коршиносон ризо нестанд. Илҳомҷон Атоев, муовини раиси хадамоти алоқаи Тоҷикистон, хулосаи коршиносони Бонки ҷаҳониро беасос номид. Вай ба Радиои Озодӣ гуфт бо Бонки ҷаҳонӣ дар доираи тарҳи Digital Casa ҳамкорӣ доранд, вале намедонад чунин иттилоъ дар кадом асос нашр шудааст. зимнан як далели дигари бад шудани шароити сармоягузорӣ ва тиҷорат дар Тоҷикистонро ки коршиносони Бонки ҷаҳонӣ ба он таъкид мекунанд ин будааст ки чанд ширкати хориҷӣ тарки Тоҷикистон карданд. то кунун ширкати шведии Телия ва
هلندی ویان سهمیه‌های خود را در تیسل و بیلاین فروخته تاجیکستان را ترک کردند. شرکت تاجیکی و چینی تکا موبایل ماه مارس 2018 خود را مفلس اعلام کرد. عین زمان در تاجیکستان 4 شرکت موبیلی باقی ماندند و ویلان، تیسل، مگافون و زد موبایل. خب در تاجیکستان بسیاری از کاربران از صورت سوست اینترنت و قیمت بلندی آن شکایت میکنند. تشکر عبدالله برای صحبت. ساکنان دهه‌ای در نویه رودکی شکایت دارند که مقامات محلی به وضع ناگواری محیط زیستی آنها رسیدگی نمی‌کنند. نگرانی مردم از بی‌نظمی در پرتوگاهی است که طرف دامن بدبوی خود را وسیع می‌کند. کارخانه خواجگی منزلی و کمونالی در کشاندن پرتو از این محله خود را موظف نمی‌داند، زیرا ساکنان با آنها شرطنامه نداشتند. از این حالت بیشتر از همه مکتب بچگانی اذیت می‌کشند که مجبورند بوی و حشرات پرتوگاه را تحمل کنند. علیشیر ظریفی و شعلوی عبدالله از نزدیک با وضعیت آشنا شدند. این خوانندگان مجبورند در هوای گرم با تیره‌های پوشیده درس خوانند. سببش این است پشت صنفخانه آنها پرتوگاهی بزرگ جایگیر است. هوا اگر گرم باشد تماما نفس کشی در اینجا وزمین است. حالتهای خود خوانندگان شاهد بوده است که ما یک روز برای پشش و درس داده نمیتوانیم. همین خیلی حالتها هم بودند. این یگانه پرتوگاه در دهه موج ناحیه رودکی است. ساکنان دهه که بیش از 300 عائله دارد چند سال اخیر پرتوهای خود را اینجا می‌آورند. این پرتوگاه در کنار مکتب و در بین دهه نه تنها آموزگاران بلکه ساکنان گرد و اطراف آن را هم به تنگ آورده است. شب خوابی که موسیقی سوخته است تلویزیون تویکا نمیشود. خودم کسل دل دارم. ساعت 5 ساعت میخوام الان. من بیزار شدم، نه عبید خوام نه سر خوام نه بید وارک بیزار شدم بوی مصرف. بر اساس معیارهای اکولوژی اطراف پرتوها باید بسته و از محل اهل‌نشین 500 متر دور باشند. در فصل گرما باید همه روزه برداشته شود. اما ساکنان میگویند پرتو روزها در اینجا میماند. سه ماشین میبره گشتم خیلی تو که میسند تا که میبره برای حلال برای نمیبره تا آخر نبره شدیم. چه زندگی همین اول همین زندگی هم روزه. از آنکه پرتوگاه خودسرانه میان دهه بنیاد گشته است، والدان همیشه برای سلامتی فرزندان نگرانند. کودکان فقط هر سحر وای میکنیم که طرف موسیقی نرویم با حاجت خانه شونم اینم پیش موسیقی داگی کودک بیچاره حاجت خانه در اومده نمیتونه دسته موسیقی هم موسیقی تا هم جای میره. با اینجا بیشتر کودکان پرتو میارند و محض آنها هم به گفته متخصصان به بیماری‌های گوناگون گرفتار میشوند. سر پروین شده استیان تن نوشونده هرچی برآمده است کسالی پوست بسیار تر شده است. در حالی که ساکنان از پیدا شدن پرتو شکایت میکنند، مدیر شعبه حفظ محیط زیست در ناحیه رودکی گفت از حال پرتوگاه خبردار نیست، ولی با زودترین فرصت برای دیدن آن می رود. رئیس جماعت هم در تماس تلفنی وعده داد که پرتوگاه را از نزد مکتب به دیگر جای میکشانند. در کارخانه خواجگی منزلی و کمونالی گفتند تنها با بستن شرطنامه با اهل دهه می توانند مشکل آنها را حل کنند. اگر شرطنامه بندن ما همکاری کرده میتونیم، ما همه وقت همکاری میکنیم. بله خدمت رسانی میکنیم با اونها. فعلا معلوم نیست که مقامات کی پی کوچاندن این پرتو میشوند. تا اون زمان غرمی پرتو بزرگ و غم مردم بیشتر خواهد شد. گزارش شعلوی عبدالله بود و فردا در پایتخت تاجیکستان دسته منتخب فوتبال تاجیکستان با منتخب قرقیزستان روبرو میشوند. گزارش بعدی ما در همین باره است. دسته منتخب فوتبال تاجیکستان اولین بازیش را در مرحله دوم انتخابی قهرمانی جهان 2022 روز 5 سپتامبر مقابل منتخب قرقیزستان انجام می‌دهد. این بازی گروه F در ورزشگاه مرکزی شهر دوشنبه ساعت 19 شروع می شود. عثمان توشف سرمربی منتخب تاجیکستان در یک نشست خبری که روز 4 سپتامبر در شهر دوشنبه دایر گردید گفت فوتبالبازان تاجیک در مرحله دوم انتخابی قهرمانی جهان در گروه F با تیم‌های ملی ژاپن، قرقیزستان، میانمار و مغولستان رقابت می‌کنند. با این مطلب برنامه امروز ما پایان یافت. خدا نگهدار.